በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። ክቡራን ሊቃውንት፣ ክቡራን አቦታት፣ ኸበርክን አዴታት ኣብ ኩሉ ዓለም ዘለኹም ናይ ፈተውቲ ክርስቶስ አምላኽና እግዚአብሔር ተፈቱን ተፍቅሩን በክርስቶስ ፍጹም ሰላም ብለኩም ፈቱ ደሃን ደለኹም ናይ እግዚአብሔር በረከትን ጸጋና ኩለና ይሕደር نلوم عنتي زلات الندى يقان ساعتن نمهار اللونا يجزاهير قال زخون بزعبا نحنان جنزبن بزعبا جنزب التقاقمة بزعبا جنزب كمي نتكملو قرشين عنان تايو جنزبن عنان تايو نحنا دينا العليو ولاس نسيل علينا كمي نخن نتكملو زلنا كمي نخن قرشي زلينا رايا صراحة دينا نفوت ولاس قرشينا سريحنا قرش دينا خنمص ندلي زمصنا يقرش خ عبي كوعل كلو يزتقمنا زبل نحاس ودو نسوعلو دو نغنزو دو نعنا خمز تقمنا نحوانتنا خمز تقموم لبوتاتنا خمز تقموم لبيت كريستياننا خمز تقما لعدنا خمز تقمو خمز تقما لوغنا ون خمز تقمو غيرنا دون تكملو اسكي نلوم عن تفزلنا ساعات ابزلنا دقيقه قرشي كمي نتكم أبوتاتنا كمي تتقيممو تم نصبغ استقاملو كمي تتقيمملو أتم إني حماق استقاملو كمي تتقيمملو زبل كن النجاجرينا ملعل رأسنا زنجاب روجن عم صحافة مكتوب معرف حمشته قصر عسر تزلق عليه جنزب زفتو جنزب يتسجبن يبل جنزب زفتو جنزب يتسجبن كم زبل زلو انتايو أمنا خاب هيوتون العلي أب جنزب زلو أتكرت أب جنزب زلو الرعاية هيوتو رسعو النبابر رسعو بيتسو رسعو جزيو رسعو نجنزب طرح نجنزب كم سفترة نجنزب كم زخون بقى جنزبس زلعلم من قصة سمايات ونص حزو خمس خيد مسيلو زنبر سوقن كرشي سلا زي طعمه كمي أكايدو كمي أتقاقمو كون كم زلويو لب أملاك داويت تجنزبنا يرويو تجنزب التقاقمو نجزي أبيهر بزيت أجمل كعسلة زجبرة تتقيم له حليفيو كاب كل العلن هافتا من زنبرة نقص دماء سلمون جنزب توهيويو تبابون توهيويو أتجنزب جن فلما عمنتاي كوعلو يزمرته عمنا يجزي أبيهر بيت مقدس عم مسرح كوعلو بنا يجزي أبيهر بيت مقدس بنا يجزي أبيهر من قدي بنا يجزي أبيهر برهان أنت جمير كاي خوينكا من قد خاص لزفليلكا من قد خاص لزريكايو تقرش زي كون زغز اكاس نسخاس لتغزويو تقرش زي كون زون نكاس نسخاس لتوننويو سلازي قرشي نسلمون ايغزون نيرو قرشي نسلمون ايشنفون نيرو كمتي تنببو ام مصحف قدوس طبب لمينوس እግዚአብሔር ከዓብ ጸጋ ይዎ ነምንታይ ነቱ ገንዘብ ከም ሓድሮ ከም ዝኽእል ፈሊጡ እግዚአብሔር ስቂሉ አይህብን እግዚአብሔር ነቱ ገንዘብ كمتي نطبب كم حدرلو نهزبو زلمنا قدمو خنقس كلو سلمون كم زيلو قويتاي اغزيابير عبز هزب زي شي مخان لخا عبز هزب زي اقميت كان لخا نزي هزب زي بخمي طبب كاليو بخمي طبب كغم حدرو بخمي طبب كمرحو قبل خلو فليز خونه طبب فليز خونه صقا اغزيابير مسحدرلو افت مصحف قدوس تصحيف نوريو خمزي الله افتناي مجمريا نغسو انو أفت عشل عدمو أفت فردي من فراد كم سب النزل جمالو زنبرة جزيس جن إخزيابير تبصل عدلو كم كفرد كم زلو نريو كلت عديتات كلتي إن وليدن بحدث دكاني عويا عقد أم خوينو جن تحنتي ودا صغيطة تانا تحنتي ودي وسيدة تخدو خلاص حصر نمبال تاريخو سيفهم سمو نايمني متولنس خلتي اناتي يولن نايمن بمخانو نايمن مخانو نمفلات سيفم صمو قريزكم نخلتي انا هوان كبل كلو طبب زغلصلو منفس قدوس كمزي مستزاربه اتاز ولدت ادو اي كابك قرص سنا اي يخونيلا اتاز ولدت ادو جن ايكونن يقرص يلا ناتا ود سلازموته ناتا ون كطف سلازدليت سلازي سلمان دما طبب تغليصلو سلازنبره طبب خاب እግዚአብሔር ተውሂው ስለዘነበረ አይ
تاي قرص تبللا أدو يكونتن تا أي قرص زبلت جن أدو سلزخونت كافتا أي قرص تبللا أدو سيدكم نافتا أي قرص تبللا أدو هوا إلو زفار ده فردي كابك زيابير بزهوا وطبابيو سلزي نتغنزب دما بزي طباب زي غيرو خم حادرو يخئليو تباهيلو ورقتات برتات كلهم هافتتات نسلمون توهايوم ويم تغنزب دما أمم علقو يوعلو نيرو سئل بموعل دما طرح ايتزاربن صحيفو دما مصحف صحيفو غنزب زفطو غنزب يصقبن يلو كندناتو غنزب زحازه سبي نبرن ነገር ግን ገንዘብ ሒዚ ሎም ማዓንተ 1 ሚሊዮን ተረኺብካ በቃ ያخلن 1 ሚሊዮን አይትብልን ሓሎም ማዓንተ 1 ቢሊዮን ተረኺብካ ያخلن 1 ቢሊዮን አይትብልን ሎም ማዓንቲ 10 ቢሊዮን ተረኺብካ ያخلن 10 ቢሊዮን አይትብልን ናይ ዓለምና ሃፍታም ዝባሃል ሰብ ያخلن ዙይን ንህይወተይ ሙሉእ የምሓድርን እዩ ልስቕ አይብልን ገንዘብ ናደለና እዩ ዝውዕል ዝሓድር ገንዘብ እንደገና ከመይ ክረክብ ተዘለወኒስ ምስ እግዚአብሔር አረኺበ እዙይ ንኸምዚ ኢሉ በመስጋና ይኮነን ዝነብር ገንዘብ ናደለ ዝነብር ስለዚህ ምስ እግዚአብሔር ዝገበሮ ሰብ ግን ትገንዘቡ በአግባቡ ስለዝመርሖ ትገንዘቡ እግዚአብሔር ስለዝባርኸሉ መንፈስ ቅዱስ ስለዝሓድሮ እግዚአብሔር ጸጋ ስለዝህቦ አበይ ከም ዘውዕሎ ወይ ከም ዝሕድሮ ይፈልጥ እዩ ስለዚህ ሰለሞን በዚ መንጽር ዝተሃወ ገንዘብ ናብ ጥበባትና ቤተ መቅደስ ምስራሕን ናብ ዘይብሎም ሰባት ምርዳእን ምሕጋዝን ይጥቀመሉ ነይሩ ካብ ዕለታት ሓደ ግዜስ ሰሎሞን ኣብ መጽሐፈ መክብብ ምዕራፍ 2 ካብ ቁጥር 1 ጀሚሩ ክነንብቦ ከለናስ ስለ ዓለም ከንቱነትን ስለ ገንዘብ ከንቱነትን ስለ ወርቂ ከንቱነትን ስለ ከንቱ ድድሕሪ ንፋስ ከምክታል ኢሉ ዝገለጹ ሓደ ነገር ኣሎ ንገንዘብ ተዓዚብዎ ብዙሕ ግዜ ርኢዎ ብዙሕ ግዜ ተገንዚብዎ ኣብ ኢዱ ወርቂ ከፊሉ ኣብ ኢዱ ብር ከፊሉ ርኢዎ ኣብ ቤተ መንግስቱ ኩሉ ዝብላዕ ጥዑምን ልሑምን ኩሉ ርኢዎ ነገር ግን ከመይ ኢሉ ይገሊጽዎ ኣነ ብዙሕ ሓጽበታት ነይርኒ ኣነ ብዙሕ ተኽልታት ነይርኒ ኣነ ብዙሕ ሰራሕተኛታት ነይርናኒ ኣነ ብዙሓት ዓይነይ ዝደለየት ኩሉ ይከልከልክዋ ነይረ ዝደለየት ኩሉ ይህባ ነይረ ነገር ግን ድሕሪ ንፋስ ከምክታል ናይ ከንቱነት ከንቱ እዩ ኢሉ ከምዚ ዝብል ዘሎ እንታይ እዩ ኣብ ዓለም ቅርሺ ወላ እንተ ተኣከበ ከመጠቃቀም ኣን ህይወት ካብ ዘይትጎደአሉ መንገድ እንተኸይድካዮ እምበር ህይወት ካረሲዕኻ ናፍቲ ቅርሺ ጥራሕ ተኣቲኻ ኮይንካ ድሕሪ ንፋስ ከምክታል ናይ ከንቱነት ከንቱ እዩ እስኪ ኣብቲ ሉቃስ ወንጌል ዘሎ ተጠቐሰ ሓደ ሰብኣይ ረኣይዎ ብዙሕ እኽሪ እቲ ምህርቱ ትግራቱስ ብዙሕ ምህርቲ የፍሪሉ ይብል ተመጽሓፍስ ብዙሕ ምህርቲ ኣፍርያትሉ ኣፍሪሉ ትግራቱ ዳሕራይ تقدم حيزي ዝጥቀመሉ ዝነበረ መኽዝን መቅመጥ እኽሉ ጸቢብዎ አይ እዚ አይ አኽለን ስለዚህ አስፊሕ ክሰርሐለን ኢሉ አስፊሕ ሰሪሑ እቲ እኽሊ ናብኡ መሊእዎ ምስ መልኦ እንታይ ኢሉ ተዛሪቡ ሰናይ ተዛረብ ነቲ እኽሊ ሱ ዘፍረየሉ እግዚአብሔር ኣይኮነን ዘመስገነ ነቲ እኽሊ ሱ ዘብዛሐሉ እግዚአብሔር ካብቲ ዝሓለፈ ዓመትስ እዚ ዓመት እዚ ኣብዚሑ ንምንታይ እግዚአብሔር ይብኒ ንምንታይ እዚ እኽሊ እዚ ንምንታይ አባይ ሃፍት ክነብር ገይሩ እግዚአብሔር ንምንታይ ጥበብ አባይ ክሓድር ገይሩ እግዚአብሔር ንምንታይ ቃል አባይ ክሓድር ገይሩ እግዚአብሔር ንምንታይ እቲ ጥዑም ዝኾነ ለዛታት አባይ ክሓድር ገይሩ ኣፍታ ሓደ ሓወይ ኣፍታ ሓንታ ሓፍተይ ኣፍቶም ካልኦትውን ከምኡ ክሓድር ንምንታይ ገይሩ እግዚአብሔር ንምንታይ አብርሃም መሪጽዎ እግዚአብሔር ንዓውጻኻ ቤት ካይሉ አብርሃም ንበይኑ ደይ መስለኩም እግዚአብሔር ንአብርሃም መሪጽዎ ንበይኑ ይኮነን በአኻ እቶም ህዝብ ክባረኹ እዮም ናይ ብዙሓን አቦ ክትኸውን ይኻይሉ እግዚአብሔር መሪጽዎ ንሓደ ሰብ ንበይኑ ይምርጾን ንሓደ ሰብ ንበይኑ ይህወን ንሓደ ሰብ ንበይኑ ይሰክመን ቀርሺ እንተሂብዎ ንበይኑ ይኮነን ብዙሓት ኣብ ትሕቲኡ ከመሓደሩ ዘለዎም ሰባት ኣለዎ እዮም ሃብቲ ተኮይንከሙ ናይ እግዚአብሔር ቃል እንትኮይንከሙ ካልኦት ጸጋታቱን ከሙ ናይ ፈውስውን ናይ መምዓድውን ኩሉ ንበይኑ ዝወሃብ ሰብ የለን ንእግዚአብሔር ክህብ ከሉ ንኹሉ እና ከመይ ክብል ነይርዎ ዝሰብዚ ጎይታዬ እግዚአብሔር እዛ ግራተይ በዛ ጎተራዚ አልክዕ ነይራ ትመልእ ሕዚ ግን ኣብዚሒኻ ሂብካንስ ንምንታይ ይኸውን ከምቲ ሳምራ ወተሓሳስባ ንሓወይ ንበዓል እንጀራይ ክኽብሎ ዶ ሂብካኒ ንዘይብሉ መብላዕ ዝብላዕ ንዘይብሉ ክህብ ዶ ሓልየት ክሓስብ ዶ ሂብካኒ ንዝጠመየ ክዕንግል ንዝዓረቐ ከልብስ ዶ ሂብካኒ ጎይታዬ ጽድቂ ይንእሰንሎሞ ጽድቂ ክውስኽ ዶ ሂብካኒ መንገዲ ጽልምተንሎሞ ንመንገደይ ብርሃን ክጥቀመሉ ዶ በምኽንያት ሂብካኒ ጎይታይ
طمي أبلعكم نتبلي خمو طمي خان خبل عكادو هيبكان نقويتاي طمي أزيستكم نتبلي خمو طمي أستشكم نتبلي خمو طمي خان خستي كادو هيبكان نقصي بمنيو خيبكاني إلو مسفتاريو قنع إلو تزاربو أو قويتاي علامات كلهم زفتاركا إذا أخل زيون إذا جنزب زيون إذا كله عبتحتي خامبر عليه خايكونان سلازي ذهب كان نمتاي كم زخونا جلس علي كبل يجيبوا نيرو إذا أبوزي كين خمو أي حسبا كم ناي علم التحساسوا ساسعي تحاسيو نفسه كف الكي كابد حرحيزي بلعي وترى ملئ الكلهم بلعي سؤال كعرفي دحر حزي متما يلن دحر حزي معراق يلن يلو عب بعلون جنزبون نبرتون كل منو عب እግዚአብሔር حقف مهلا ورسيو عفتا እግዚአብሔር زفترا مريت مقماطو رسيو تግዚአብሔር زفترو نفاس متنفاسو رسيو تግዚአብሔር زفترو اخل مولعو رسيو تግዚአብሔር زفترو ماي مستايو رسيو تግዚአብሔር زفترو طببات متقامو رسيو بؤ بسرحو طبب بؤ بسرحو ገንዘብ ዝነብር መስይልዎ ሰጢልክ ብልዒ በቃ حز جميركس عرفي سيلك بالعز توهاوك يسرح خلكي كبل كله دمص مصيا እግዚአብሔር ኣብ ጽቡቕ ግዜ ተልኸልኻውን ንኽትቕጽለሉ ድምጽ يسمعك ኣብ ሕማቕ ግዜ እንተሊኻ ሕማቕ መንገዲ እንተሊኻውን ካብቲ ሕማቕ መንገዲ ንኽትመጽእ ብዝተፈላለየ መንገድታት የምህረና ይነግረና ይመኽረና ይምዕደና የብርሃልና መንገዱ ድምጹ በመስማዕ ኣብዚ ግዜ እዚ ከምቲ ዮናስ ንሰብ ነነዌ كد كاباي حق فوز يوم نزبلع نزست تجازيهم يوم نعلم حتيات وديقهم يوم كاباي دمس النت وز يوم أنا أو أتم حديرك نبرلني هوتهم كقصل بمنقسيون كقصل انت خوينو تزين لكن كاف قدي وز يوم مملخت التعوت مملخت حتيات كوينهم هسأل ما توديقهم اللومو كد نقرم يلو دمس خزنهم زسمع يوناس أفتو جزيان السو دمس እግዚአብሔር ከምዚ ትብላላ እዩኮ ኮብል ዝግቦ ነበር دمس እግዚአብሔርና እዝነይ ከምዚ ላ መጽያ አንቱም ናይነ ነብይ ሰባት بفقر ገንዘብ بفقر ሃፍቲ بفقر ሓጢያት ካብ እግዚአብሔር ተፈልይኹም ኣለኹም አካይዱ ወይ ፈለጥኩም ወንሞ ተመለሱ ተዛሃበኩም ጸጋ ፈሊጥኩም ሲ በመንገድ እግዚአብሔር ተመላለሱ ክብል ይግቦ እንዳለስ ስቂሉ ሓድም ካብ እግዚአብሔር እዩ ሓሲው ነይሩ እግዚአብሔር ግን ዝሓሰቦ ከየፈጸመ ስለዘይ ሓድግ ناوشت بحر ولا أنت أتوه ناوشت عسى ولا أنت أتوه حليو تنكبخيو كومباس بزي ولو عسى نامنا نويه مريحو بستفل عليه تأمرات ملكتات نيوناس بممهر نسبنا نويون بممحر نام بنقدم مليسوه تخمزي زملس እግዚአብሔር نزي سمعويو نزي سمعو بتو حزو زل من قد خطف ينتهي له خوينو ግን ናትምርጫ እንበርና እግዚአብሔር ምርጫ ይኮናል ናትሕርየት እንበርና እግዚአብሔር ሕርየት ይኮናል ጎይታና መድኃኒትና ኢየሱስ ክርስቶስ ወሃው ሰላም ወሃው ህይወት ወሃው ፍቅሪ ወሃው ጸጋ ወሃው ሁሉም ማዕርጋት ጎይታና እግዚአብሔር አሞዋኢለ ስጋዊ ኦ ዝምድር መጽዩ ሰሚዕኩም ወዶ ተ38 ዓመት ኣብ አልጋ ኸፊሉ ሕማም ሒዝዎ ዝነበረ ሰብስ ፈዊሰካ ኣለኹ ኺታስ ኣይኮነን ዝበሎ መድኃን ተደልዲኻ የድልየካ ዲ مدحان ناي كريستوس تقبل لها برهاننا تي تقبل لها حبستي تبلع ديها برهاني توريو ديها بمن قد يتخديها سنسلتك خا اغرخا دخوردلك زي مسمع خا دخقنعو كتسمع دخ جبركا ودي ناماي محقاف دي حشكا كم ناي مريم معازاش تم قراب دي حشكا بناتكا حبز القا مدقاس فطاري زي مسكن كخاي تخونس بمحوايكا بمدحنكا دفتارك تمسجن كتدحن تدلديها خبل خلو وغيتاي سب يبلين زلعلن زوردني تمايكو خنقساس كلكوا افتو سعود غزي فوس زغبارو زنبر ماي زوردني يبلين مسوله بل سب كوينكالخو ابو كوينكالخو مدحنيت كوينكالخو تسموتا تسكيماتكا زنبرت عرات تسكيمكا يا خد يلو غيتا እግዚአብሔር زي دمص زي اسمعوا شن زبالو ادحينو يسدد اغرو سنسلت تاسيرو مقابر ينبر زنبر سب تسزودي يا اخلكايو دمصخا نخال اغزيخا نيركا اخا سونتكا بخالع تعشقتات بموقع زي نص مسيلو نيرو كاف تفطر وصي نيرو يو اذنخا دمص እግዚአብሔር ካ መስማዕ ብዙሕ ግዜ ገይሩ اذنخا قالي ካ መስማዕ ብዙሕ ግዜ ገይሩ خاف حقفي كف كم مبال ብዙሕ ግዜ ገይርካ ካፍ ሰተፈሊኻ ንዓኻ ዝመስል ሰብ በአምሳለ ይስተፈጥረ ንዓኻ ዝመስል ሰብ امنينا وروركا يدكا نا شيطان غيركا ينيركا حزغن سغدت تتقملو نمصوات تتقملو نزماري تتقملو نمسغانا تتقملو بركخاون تنبركيكا تصلم ليلو تلمنلو يخونلكا نعز ودينا حقفي كدان كعرقاننتي اخلو
حرقان من ماري أخلو تخدن ما أجري كفل زبل أملاخ حزون السوزي أكايدو أصل زي نمرة أنت عشا زبل دمت مسيو نسخة أخلا أكيبكا أخلا أكيبا قطراي مليو كبل عخصتي الكا تحسب هيوتكا جنا قات أم خوينس زمنا وديا نملائكت زي زخون جزية ملائكت نخوص دوا زخون جزية زي كنا نام منجست جزية بهير كتخدل لوز بخد من قد زي كنا نفس علمات بس ملائكت علمات تخدل لوز زمن يوسح الله نمن تايسي ملء زمن كان زبارخ كاك زي بهير ملء زمن كان زمسكن كايو أملاكا نزي تمسكنو أملاكا ملء زمن كا اختزازل لوز قبا كاك زي بهير خايكونس نستول عنجرة نتستوتي أخلي نتستوتي ماي نتبلع أخلي رح تعزيز كاتنبر سلزنارك عفقدك زاهر كمتي دانيال زبلو بتصحفت إيه تصحيفة ماني تجل فارس ماني تجل فارس ميزان كاتمزينوس بادو خوينو زبل عبق زاهر زي كانجرا زبل كال زي كأخلي زي كجنزب زبل تدحر نفاس كم مختال أنا ما برا تنبر سلزنارك ودي لما أنت نفسك خاف سجاهات في الليل تزاكب خاي أخلي نسخاي تولعن قالوا سواتيهم كل عوا تزترام كاي جنزب نعخا يكونن نخالوتي نمنتايسي نعخا خمس خون غير كاي صراح خايون اوشت جنزب كامن كل الله እግዚአብሔር اوشت صراح كامن كل الله እግዚአብሔር فتوي ودي بجخا اوشت صراح خا خوين كاون እግዚአብሔር مسكنو فلما صراح خا እግዚአብሔር شمو صوع فلما صراح خا نعلت انجرانا هابني نعلت انجراي هابني نعلت لستي هابني من قدي مرحني زرح صراح نسخا باركو حفتي نسخا فلطو نسخا وننو هيوتي بأخا قصصريخو انتي الكاينو እግዚአብሔር ايوب دريخايو ايوب دو ام مصحفو انبيب كالخا ايوب بزو حفتن ገንዘብን ዝነበረው አቦይ ነሩ ولاد دما شوعت وداتن سلسته والدن ዝነበረው بزو حت እንስሳታት ዝነበረው حفتام አባጊን አግማልን አድጉን አውዑርን ዝነበረው حفتام ሰባይ ነገር ግን በሐፍቱ خفتن ዓለም ክትፍትኖ ስለዝደለት حساب شيطان ጎይታ ፈሊጥዎ እየብኮ ንዓኻ ዘመስግነካ እየብኮ ናኻ ዝቀርብ ኩሉ ሐፍት ስለዝሃብካየ እዩ እንበር ናኻ ይምቀረበን ይሉ شيطان በሐሳብ مسحسب حساب ፈሊጡ ጎይታ እግዚአብሔር كد مجك هيوت كل فتنو ايوب عفتنا غزي مساي عفافت غزي مساي اكل غزي مساي ايو ناتاي مغلغل ايو املاح يفلط ايو حفتي يكونن زغزو دق كواسن تاريخا ببتارا مغبي معدي يبلعو نيرممو كلهم ببتارا معدم مسودو ناملاكم بديلكم كيتخونو كيتفلطكم اوشت صواتاكم سي وازا سريحكم كيتخونو كاملاكم زفلالي حسابات تقريبكم كيتخونو اسكي مسواء تقربونا قويتاهم تنبركو خدن نبلونا فتاريخم كافت نتي كام زي منبار نام منبار زمصكم نتي زو كل ترئي وزلكم زهابنا እግዚአብሔር مسكانا قربوا ايجزو لهم منبر ها كل غزي ايوب كبايا يفلن ايلو قويتا እግዚአብሔር مستزاربه كيدو شيطان بكل فتينو دقو بمولهم بعسرتيهم زنبرو غزا فريسو مويتو انسس كله زوررا توريرن زقاصلا تقاصيلن كله ايكونن نبرتون دقون تسونتو نبعلس طليمو قسل خوين كل سونت اتا مسؤ تنبر زنبرت بعلت بيتو طليماتو ان الفاز عرختو مسؤ يبلعون يشاتين زنبرو عرفتو كاب غنزو كهافتو زكافلو زنبرو عرختو نبعل الفاز بتو ناي حركنت قالات زاربلو زنبرو اندبتو لكان غنزب يمزغزو نيرم نكا بغنزب يوم زعركو نيرم نكا بزبلعن بستن يوم زقربو نيرم يلون after غزي نسو املاك خاد موطفا زبل مخرمبر وقسا بحاتيات كاي مصيكا زبل وقسان حميتن انبر قال يقربولن حاجه يقربولن ايوب ግን ገንዘቡ ከመይ ከም ዘመሐደር ባዕሉ ከመይ ከም ዝነብር ምስ እግዚአብሔር ከመይ ከም ዝራኸብ አምላኹ ንዑኡ ከመይ ከም ዝኾነ ገንዘቡ ትሕቲ እንበር ልዕሊኡ ከም ዘይኮነ ልዕሊ ኩሉ ንዑኡ አምላኹ ከም ዝኾነ አውዝ ምድርዙ ንሚሊዮን ዓመት ከም ዘይነብር ማእካዊኡ ናብ እግዚአብሔር ከም ዝኾነ ናይ መወዳእታ አክሊሉ ናይ መወዳእታ ህይወቱ
حقف እግዚአብሔር ከም ዝኾነ ተረዲዩ ገንዘብ ንጽቡቕ ነገር ይጥቀመሉ ነይሩ እምበር ንሕማቕ ነገር ስለዘይ ተጠቀመሉ ድሕሪ መስተፈተነ አንደበቱን እግዚአብሔር ተመስገን እግዚአብሔር ካበደ ማህፀን ዕርቃኔ ፈጢሩኒ ናብ መቃብር ድማ ዕርቃኔ ዝወርድ ስለዚህ ሕዝውን አምላኸ እግዚአብሔር ጽባሕውን አምላኸ እግዚአብሔር አሙቾተይውን አምላኸ እግዚአብሔር ኣብ ሓዘነይ ኣብ ችግረይውን አምላኸ እግዚአብሔር አቦይ ንሱ እዩ መተካእታ ዘይብሉ ፈጣሪ ንሱ እዩ ኢሉ እዮብ ሰመስገነ ድሕሪ ዝተወሰነ እዋናት ድሕሪ ዝተወሰነ ግዜ ኩሎም ሃፍቱ ካብ ልዕሊ ካብቱ ዝነበሮ ንላዕሊ ሰውነቱን ካብ ዝነበሮ ንላዕሊ ናብ መንእሰይነት ባህሪ ሰውነት ተቀይሩ እቶም ደቁ እስካብ በተለይ ተንደቅ አንስትዮ ተከባቢ እስካብ ዝድነቀለን ከም አተን ዝበለ መልክዕ ዘለወን እስካብ ዘይርከባ ቆናጁ ዝኾና ደቂ ክልዎ ሃፍቱን ቡሩኽ ዝኾነን ካብኡ ንላዕሊ ዝኾነ ሃፍተን ክረከብ ገይሩ ንምንታይ እዩ ገንዘው ሰተፍተፊሉ ይእኮን ነይሩ ሰተፍተፊሉ እውን ይጥቀመሉ ነይሩ እግዚአብሔር ብዝህቦን እግዚአብሔር ብዝባርኾን እዩ ዝጥቀመሉ ነይሩ ስለዚህ ደቂ እግዚአብሔር ብዙሕ ጸጋ ገንዘብ ሃብቲ ተፈላለየ ጸጋ خلو ብዙሓት ጸጋታት ጥራሕ ቅርሺ ይኮነን ሃብቲ ኩሉ ህብቶና እግዚአብሔር አባና ክወሃብ ከሎ ከመይ ንጥቀመሉልና ቅርሽና ባይ ከከብ ከሎስ ትቅርሽ ንማይ ንባዕለይ መድሓኒ ድየስ ወላ ንባዕለይ መጥፍእ ይኽጥቀመሉ ዘለኒ እስኪ 10 ደናግል ራእይወን መክሊት ተዋሂወን ይኩ ተን 10 ደናግል خفቱ ገንዘበን ብርሃን ዘይት ገዚኤን ስነ ምግባር ገዚኤን ፍቅር ገዚኤን ነትመርዓው ክቅበላ ኽኢለን መቀበል መርዓው ገይረን እዘን ሓሙሽተ ግን ሰነፋት ስነ ምግባር ዘይብለን ፍቅር ዘይብለን ብመጽንሐን ናፍትናይ መርዓ ድግስ ከኣትዋይ ከኣላን ኣይፈልጠክን ተባይለን በቃ ተጊኽን ምንባረይ ከኣልክነን ተባይለን እቶም መክሊት ዝረኻው ረአይዎም እቶም መክሊት ዝተዋሃው ረአይዎም መክሊት ተዋሂዎም ሓሙሽተ መክሊት ተዋሂዎ አርቢሑ ብዙሑ ምጽዩ ሓሙሽተ ክልተ መክሊት ተዋሂዎ ኣብዚ ሕርቢሑ ምጽዩ ኣምጽዩ ሓሙሽተ እቲ ሓደ ግን ቀቢሩ ኣይትቅበር ተዋሃወካ መክሊት ተዋሃወካ ጸጋ ጠቃቅማ ከኣለሉ ተዋሃወካ በረከት አጠቃቅማ ከኣለሉ ይዝብል ዘሎ አምላኽና እግዚአብሔር ስለዚህ ፍትዋትና እግዚአብሔር ደቂ ገንዘብ አጠቃቅማ ተዘይትኽእል ካሉ ንዓኻ ቀቲሉ ንዓኻ ጥፊዩስ ንዓኻ ናባዱነት ይዝቀየረካ እስኪ ሉቃስ ወንጌል ምዕራፍ 15 ረአይዎ እቲ ዝጠፈ ቆልዓ ዝበሃል ታሪክ ዘለዎ ንሱ ከመይ ድዩ ነብኡ ኸይዱ አቦዬ ኣብዚ አባኻ ምሳኻ ኮይነ ከዓገበይ ካልኩን ናይ ተቦ ካይዳ ምስ እግዚአብሔር ስለዝነበረ አቦዬ ምሳኻ بمثال اين اجدو ابوي مسخ عقبي كالكون تو مثال ناي غويتانا اغزابير مثال خيدو مستير خفتح خلو كريستوس عنا خمس فتونانا نحنا خام كريستوس كم كم نوصي زغلص جنس كرايو كل حدا بوس كل تدق نيرمو اتا حدا ودو مسو خوينو يغلغل يلا اخ نيبو ገንዘብ ድማ ይጥቀም ነበር ተሓደ ግን አቦይ አነት ውርሰይ ሃበኒ ገንዘብ ሃበኒ ከም ድላዬ ክነብረሉ ከሰትየሉ ከዓብደሉ ከም ድላዬ ኾነሉ ኢሉ ገንዘብ ወሲዱ خيد بلعو ساتيو عبيدو بزحت زموت فصيم بزح غيرو بزح مس غبره تغنزو تودايو غنزو توديو እንኳን አይኮነን ህይወቱስ ንስጉ እኮ خدحنو ይካለ ዝብላዕ ሲኢኑስ እስካ ምስ ሓሰማታት መብላዕ ዝጀመረ ድሕራ ሕስ ተበለስ ለካ አካይዱ ለካ አይነበረ ለካስ አወራርሱ ለካ አይነበረ ለካስ አደማምጹ ለካ አይነበረ ለካስ አጠቃቅሙ ገንዘብ አጠቃቅማ ገንዘብ ለካ አይነበረ ሐሲዩ ዘኪሩ ንምንታየው ዚ ምስ ሓሰማታት حسر زبل እንደበይ እኮ ብዙሕ ሃፍትን ጸጋነለዩ አጠቃቅማ በዘይ መخአለ ይቀደሙውን እንበር አጠቃቅማ ኸኢለሉ ተዝኸውን ነይረስ ኩሉ ነገርና አይዳ አኾነ ነይሩ ንሐዩን በር ዝኸውን ነይሩ ስለዚህ ናው በይ ከድሞ ወላ ከም ወዱ ከይተቆጠርኩ እግሩ ትሕቲለ ከምቶም መገልገልቱ ኮይነ ናይ በይ ማዲ መብላዕ ይሐሸን ይሉ ፍትወይ ድሕሪ ውድቀትካ መምላስ እንኳን ተሃለወ ግን ቅድመ መውዳቅ ከሕሰብ ፍትውቲ ድሕሪ መውዳቅ ምትሳ እንኳን ተሃለወ ግን ቅድመ መውዳቅኪ قدم خاوي እግዚአብሔር حقف موصانا قدم قرشي نقرشي ختبل ناي سب دم مفساس نقرشي ختبل كرام حس نقرشي ختبل
خبد مقداد لب موقع إيد موقع اسكرايم كدس كرايم بزحات حواتك زوقع خايم كدس بزحات حواتك قايل زخون كايم بزحات أبيلات وقع خايم مالو قلنا من تاي ختبل يتتبالس نموبايل كتبل نقرش كتبل أنا قرش زي رخاو كلمونا له قرش زي نورم نفس رح دفع زولو زنورو كنا من قد بس أني خازح حنكل كي حاو كله استيفانوس دري خايو نتم زوعوا زنور حواتو نسنا إيش تقامه سلازي هتقاقما جنزب أنت منا أسي هتقاقما جنزب نخاللو جنزب زمنا والنتي كونن أكيدا معول زخنا كيدا معول زخنا التحساس بأي زمنا والنت بجنزب كاس لز عبد كاستي سخر سلز حدركا ويدم ما خاب تحنت سويتي نافت حنت سويتي سلز غدكا عفت حنت نيركا نافت حنت سلز خدكا عفت حزوان حنت تحنت سلز دربكا يكونن سلطانه بنصحنا بقنعنا من باريو سلطانه خحقف እግዚአብሔር زي موصاي سلطانه دف إلكا نجنزب طرح زي مجزاي سلطانه بجنزب كاسب زي مطفاي سلطانه عبيت هيوت مالت نسي بجنزب سبي يطفالو بجنزب تجزئو سبي يموتالو بجنزب تجزئا سب تطلفلا بجنزب تجزئو سب يسرالو بجنزب تجزئو سب كابيت ما أسرتوني وصالو سبت في إخا نسخة من بر صبغ ديو صبغ يكونن جنزب كوسدو لهم كلاليت طفحو سبات علو جنزب نمركاوي له اسكام معازي خاتنبر ودي اسكام معازي خنبركا زغنزب عملينا خا كون يايا سب حريد كاس نسخة من بر سب حريدو منيو سبات في منيو زنبر كله خامو زملص سبالو ديو كامو زملص سو كيلن نام مقابر ويكعنا منغست املاخ ناب جنت حيزنا يون خيدسي صبق نجر مبر حمق نجر كون يلن انا خمس غبلكم كلخو سلازباتكم يدقه نمنتايسي اسكي ملك عماننت كان املاك كريو اسكي ملك عماننت كان املاك كريو كندي صقا خمزو سخكي كندي صقا خمزو سخكا صقا برئس صقا خمزب زحلكا رايو بحقي ገንዘብ ካስኪ ንዝጠመ መብላዕ ፈትኖ ገንዘብ ካስኪ ንስተቸገረ ምርዳ ክንደ ዝተመዛበሉ ሕዋትና አለው አብኬንዳ ተወሊዶም አብኬንዳ ዝብዝበልዑም ዘሎ እስኪ ታኬንዳ ቀይራ ወደ ካብ ሙሉእ ለይቲ ወጋሕት በለይቲ እንዳሰኸር ካላ ላይፍ ካል ብዝብል ሽፋን ሸፊንካ ገንዘብ ደልዕለይ ገንዘብ ንዓይ ኮ የተሰሪሑ ገንዘብ ኮን ዓይ ኮኸነን ኮ የሰሪሐዮ ንዓይ ኮኸነን ኮ የጥሪየዮ ገለ نيوت كخونا كون باطريخيو نيوت كخونا كون باطريخيو بزي اغباو كب ገንዘብ نعخاون كطفا اكا خليو موداتا خاب فقد እግዚአብሔር خحق في እግዚአብሔር زملጥ ስለዘይለ ወደይ አስተውዕል መንእሰይ ጽቡቅ ማንነትካ እግዚአብሔር ይፈትወዩ በመንእሰይነትካ ግዜ ፈጣሪ خحسብ ዝብል ስለዘሎ ናብ ቤት እግዚአብሔር ንخدم ስበሉን ደሲልኒ ዝብል ስለዘሎ اجر خامس دخمه عين خامس دمزز فطاريخا خام ذكر جنا سونتك بعل خوص خورد لخلنا حله سريحو نسعنو خبلع زخل طمي بلعخاني صمئ استيخاني حريق خدينكاني غاشا خوينه تقبيلكاني تاسيره مصيخا غوني خاني حزينه نازيزكاني صنعني خاني زبل مእንታን ክትጥቀመሉስ ገንዘብካ ወዘም ሩሓታት እዚኦም ተተውዕሉ ጽቡቕ እዩ ናይ ዓለም ገንዘብ ከምቱ ሰሎሞን ዝበሎ ደድሕሪ ንፋስ መኽታል እዩ ክንዲናተይ ዝጥረየ የለን እዩ ሓጽብታት ሁሉም ተኽልታት ብዙሓት አንስቱን ገይሩ ነይሩ ሰሎሞን ደድሕሪ ንፋስ መኽታል ይልዎ መጨረሻ ኣብ ትሕቲ ፀሓይስ ኩሉ ዘየሐልፍ ነገር የለን ኢሉሞ መንእሰይ ሓወይ መንእሰይ ኣብዙ ዘለኻ መንእሰይን أنت من أسين فتوتي أكل كين إجزابير يريد الليو أكل كان إجزابير يريد الليو جنزب كان إجزابير يريد الليو جنزب كان صبو كايد الليو نإجزابير كم لك خلقه نزت أمي ختب لعلق خلق إجزابير أولو نساول كون من تايت السادة نزولون بأول سكو نتوم نعوز أمنو صبات سلز السادة دايو دحر موت استيفانوس تبتينهم سلز نبرو دحر يوم ناتختل السادة دوم سلز نبره
نمنتاي ختسادن لخا ابزوم زامنوني او لبوم زحدر انا ايه نجيسيم زحدر انا ايه شماي زصوعون عايو سلازبل شم እግዚአብሔር ጸዊዕኻ ክትخبر مس ገንዘብካ مخبار مس ገንዘብካ مقداس ኮ ትኸሊኻ እግዚአብሔር ገንዘበይ ተጥሪ ይበለን ንሱን አብርሃምን ኢዮብን ንኻልኦት ብዙሓትውን ገንዘብ ዝሃበ ንሱ ስለዝኾነ አንተ ወደ ናቡከደነጾር ዘቕጽዖ ደርኢኻ ኣለኻ ኣብ ትንቢተ ዳንኤል ምዕራፍ 4 ተራእዩ ኩሉ ብጣዕሚ ብዙሕ ጸጋን ሃፍትን ይህቦ እግዚአብሔር ታሃፍትን ንሱን ትጸጋን ንሱን ክትቀመሉ እዩ ሂብዎ ነይሩ እግዚአብሔር ግን አጠቃቀማ ስለዚህ ካለሉ እታ ዛፍ ክትቆረጽ ከላ በሕልም ርኢዋ እተና ዓዋፈው ዝነበረ ዓዋፍ ዘጽልላላ خبተና ከለዋ ኣብ ልዕሊኡ ኮይነን እቲ ፍረኽ ዘልዓ ዝነበረ خبተን ከለዋ እታ ጉንዲ እታ ዛፍ ተቆሪጻስ ኣብ ጉንዳ ሰንሰለት ክእሰር ከሎ ርኢዋ ጉንዲ ትቆረጽዎ ወንበር ቆረጽዎ ከበሃል ከሎ ካብ ሰብነት ልቢ ላ እንስሳነት ልቢ ቀየር نشو حتى عمت أكل أبرخا ينبر زحلن أولن أبزوانو يعرف كابسب النت سوهاو سجاد سوهاو جنزمن بأقواب النت متكام كابس أنا سنايسب النت ملكعو قديفو نه حزاب النت نه أراويت النت أكيدا خاو وسده كام مرسه بل نإنسسا بحر خد بنا إنسسا بحر لمد إجزابير كله زجبرن كله زسرحن كله زهبن كله زنقص كاب نقصناون زورد لعل زبل كاب لعلناون زورد كاب تحتناون لا عليه زديب مخانو እግዚአብሔር كاب تردع اس كاب زردع ابرخان بيرو استميت زميسترزي ازي طببزي بتمناتم طنقلتي بتمناتو طنقلتي بتمناتو مسريان كفتح زي كونه زغبروس بتو እግዚአብሔር زفلط دانيال بتو بطببن بصلوتن بصومن استطمره مسرحو صبق زخونه አካይድ ጽቡቅ ዝኾነ ዳንኤል ብኡ እዩ ዘርአዩን ዘምሃሮን ስለዚህ ብዙሕ ግዜ ክዝረብ ክንገር ከሎ ሰዓት ንምሕላፍ ዝንገር ቃላት የለን ክንምሃረሉ ዝንገር ቃላት እዩ ንሱ ድሕሪ 7 ዓመት አምላኽ እግዚአብሔር መን ምዃኑ መስተረደ ገንዘብ ከመይ ገይሩ ክጥቀም ከም ዘለዎ ኣብ ትሕቲኡ ዝጥቀሙ ዝነበሩ ዝበልዓተን ዕዋፍ ተባሂለን ዝነበራ ናይ ዓለም ህዝብ ዝጥቀሙ ዝነበሩ ከመይ ገይሩ ከብልዖምን ከስትዮምን ከኣልዮምን ከም ዘለዎ መስፈለጠ ግን ካብ እንስሳነት እንደገና ናብ ሰውነት ተመሊሱ ስልጣኑ ተመሊሱልኝ ስለዚህ ንመለስ ዓለም ንሕና ክንወጽ ከለና ጸላምና ወስኸት ያትኸድ ናብ ብርሃን ክንከልከለና ግን ብርሃንና ወስኸት ያትኸድ ናብ በረከት ክንከይድ ከለና በረከትና ተወስኸ ይዝኸይድ ናብ ጥፍኣት ክንከይድ ከለና ግን ናተወስኸ እዩ ቃየል እንታይ ጠቐሞ ሓውቀተለሞ ኩሉና ትገብር ሓውቀተለሞ መዓስ ተጠቐመሉ ፍሩሕን ርዑድን ኮይኑ ደኣ ነበረ ስለዚህ ደቂ እግዚአብሔር ገንዘብና ንምንታይ ተሂውናስ ንምንታይ ክነውዕሎ ከም ዘለና አጥዒና ተረዲና አምንታይ ነውዕሎ አምንታይ ንጥቀመሉ ክነሐስብን ክንርዳእን ይግባአና እግዚአብሔር በታጽብቅቲ መንገድን በታጽብቅቲ ጥበብን ክንከይድሞ ተዋህወና ገንዘብ ነሰርሖ ገንዘብ ኩሉ አበይ ክነውዕሎ ከም ዘለና ፈሊጥና በጥበብን በሞገስን مس እግዚአብሔር ውን ከይተፈለና مس ሕዋትና ውን مس ቤተሰብና ውን ከይተፈለና ክንነብረሉ አብርሃም እግዚአብሔር ክረክብስ ብዙሕ ጥዒሩ ነጥጣውት ከቀጥቆጦ ዝኻአለ ምንም ዘይዛረብ ኢድ ናሃሎ ዘይደስስ ዓይን ናሃሎ ዘርኢ እዝን ናሃሎ ዘይሰምዕ እግር ናሃሎ ዘይኸይድ ብዕለተ ሰለስተ ተፈጥረ ዕንጨትስ ንዕኡ ምንም ክገብረሉ ከም ዘይክእል ፈሊጡ مس ቀጥቆጦ أملاك صحاي تناببني دحر كلهم مسفتنه دحر كلهم مسدحسسه أملاك صحاي تناببني من قد يختمر حنه تخيل هيوتك تمر حنه تخيل ترى نتزاربني مسفله أملاك تزارب وإيمو أملاك نردنا أملاك من قدنا برحلنا بتي تخكلنا من قدنا خد كيد كنزبنا كمي أتقاقمو كأبيك نعلل لنا كميهن جور لنا فليتنا يون خنخيرمو እግዚአብሔር ህይወትና ንخبارخلنا እግዚአብሔር ህይወትና ንخمعزلنا زحابنا ገንዘብን ጸጋን ሁሉ በአግባቡ ንخنጥቀም አምላኽና እግዚአብሔር ይርዳአና የተስተዋወና ጸጋ አማዓል ኽነውዕል እተያው አምላኽና እግዚአብሔር መንፈሱ ቅዱስ ይልአኸልና ስብሃት ለእግዚአብሔር